نے نت جھنجھوڑ کے غیرت نوں۔ آہا۔ نہ عاجز ماڑی تھاں رکھی اے۔ ہائے ہائے، تھاں ماں رکھی اے، واہ جی واہ۔ بنیا تو نہ مجھ رکھی اے، نہ گاں رکھی۔ ہائے، او زندہ باد جی، او جنیا جی، اوئے، جی اوئے۔ واہ اوئے، واہ جی واہ، میاں واہ۔ واہ جی واہ، اے تکی سکنا جناب عالی بن سائیں نے مقام پر اتھے بنی وچ جناب عالی بچے نہائی رہے۔ ایک اساں کی پرانی۔ ناظرین، آ تساں تکی سکنے ہو نالو نال سلو جلو۔ اے کٹنی وی جانی تے نال اے مشین ہے بننی وی جانی۔ واہ جی واہ۔ اے جدید ٹیکنالوجی آئی جس تکی سکنے ناظرین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی جناب، اس ٹائم میں موجود ہاں بن سائیں نے مقام پر۔ تساں پتہ کہ جناب عالی کنک نا سسٹم شروع ہوئی گیا، کٹائیاں ہونا شروع ہوئی گیاں۔ اے تساں بیک سائیڈ پر ماڑے تکی سکنے ہو کہ تھریشر مشیناں وی جناب عالی آئی گیاں۔ تاں ہن جناب عالی اگے مختلف جگہ پر جساں تساں کی اج نا ولاگ لگسی بڑا سوہنا۔ اگے جساں بندیاں نال گپ شپ مارساں، تساں کی دساں کہ کنک کس طرح کٹی جانی۔ تو اس تو بعد جلا اس کی تھریشر لگسن، او وی تساں چیک کراساں۔ تو ہن آئی جاؤ تے جلنے آں تے بندیاں نال گپ مارنے آں۔ خان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کون سے علاقے سے خان بھائی آپ ادھر آیا ہے؟ صوابی سے۔ صوابی؟ ہاں۔ کتنے دن ہو گئے ادھر آئے ہوئے؟ 2 دن ہو گئے۔ 2 دن؟ ہاں۔ کوئی مزدوری وغیرہ کیا یا ابھی پہنچے کوئی؟ نہیں، ہوا ہے، گزارا ہوا ہے۔ اچھا، سٹارٹ کر دیا؟ سٹارٹ کر دیا ہے۔ اچھا، سیزن انشاءاللہ اچھا لگے گا؟ بس سیزن لگے گا انشاءاللہ، قسمت میں ہو جو مقدر میں لکھا مقدر میں لگے گا۔ وہ کیا، دانے پہ لکھا ہے کھانے والے کا نام۔ واہ جی واہ، ایک محاورہ ہو گیا نا۔ اور سناؤ، ادھر کتنے دن ادھر رہے گا تقریباً؟ یار، تقریباً جب تک کام ہوگا، 10 دن ہوگا، 12 دن ہوگا، ادھر رہے گا۔ اچھا۔ ہاں۔ شروع سے یہ کام کرتا ہے، اس کے علاوہ اور کوئی بھی مزدوری ہے؟ یہ کام تو بہت کرتے ہیں، یہ کام تو بس مطلب وقتی طور پہ بس جب یہ سیزن آ جائے، 10-12 دن چلاتے ہیں۔ 10-12 دن؟ ہاں۔ تو آج کل گھنٹے کا کیا ریٹ چل رہا ہے؟ یار، گھنٹہ چل رہا ہے 3000، 3500۔ 3000، 3500۔ ادھر تو ٹھیکے کا کام زیادہ چل رہا ہے۔ ادھر ٹھیکہ بھی ہوتا ہے نا؟ ہاں، ٹھیکہ۔ یہ تو جو بولے اس کے ساتھ گھنٹے پہ جاتے ہیں کہ نہیں، ہم نے ابھی تک گھنٹے کا کام کیا بھی نہیں ہے۔ ٹھیکہ کرتا ہے زیادہ۔ ٹھیکہ کرتے ہیں زیادہ تر۔ واہ جی واہ، تھینک یو ماڑا بھرا، شکریہ بہت۔ جی ناظرین، تساں تکی سکنا کہ تھریشر مشیناں آئی گیاں، اے خان صاحب آئے صوابی سائیڈوں۔ اے تکو کہ مزدوری نے خاطر جناب عالی کتنے دوروں ٹرے تے جناب عالی اساں نے آزاد کشمیر وچ پہنچی آئے۔ انہاں نال ضرور تعاون کریا نے اور تکو ایک مزدور بندے مزدوری نے خاطر کتنا کتنا سفر کری تے اچھنے۔ اے نالو نال جناب چیک کری سکنے ہو۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ واہ جی واہ، نال تکی سکنے ماشاءاللہ۔ ہاں خان بابا۔ ہاں جی۔ کیا حال ہے؟ شکر جی، الحمدللہ۔ کدھر رہا خان بابا، آپ کون سے علاقے سے ہیں؟ تو صوابی کے۔ سارے صوابی کے ہو؟ نہیں، سارے نہیں، یہ دو گاڑی جو ہے دو گاڑی صوابی کا، یہ بھائی بول رہے تھے ہم مردان کے ہیں۔ مردان نہیں، بڈگرام کا۔ بڈگرام، مانسہرہ، بڈگرام۔ واہ جی۔ باٹا گرام۔ باٹا گرام۔ باٹا گرام۔ چھتر پلین آگے۔ بڑے خوبصورت علاقے ہیں یار، بڑے خوبصورت علاقے ہیں۔ تھینک یو۔ تکی سکنے ہو کہ جناب عالی کنکاں نا سیزن اچھا ہے تے جناب عالی باڑیاں چ لگی جانی بہار مزدوراں نی۔ اے تکی سکنے ہو بڑی سپیڈاں چ بھائی اور کنکاں کپنا شروع کری گھندے نے۔ واہ جی واہ۔ اے نالو نال تکنے جو نال جساں تے انہاں جنیاں نال گپ شپ وی مارساں۔ تکو استاد اور کتنی سپیڈاں لگے ہوئے۔ آئیو دوستا، اچھی کپ اینڈے۔ میں نا 180 سپیڈ لائی نے استاد جی۔ واہ جی واہ، نالو نال جناب تکنے جو ادھر وی جوان لگے ہوئے سارے۔ اس سائیڈ وی جوان بڑی 120 آن سپیڈا جائی رہیا۔ واہ جی واہ۔ استاد جی بڑی سپیڈ لائی نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ماڑا بھرا کیا ناں سوہنا؟ محمد عرفان۔ جناب کتھے دا تعلق ہے تہاڈا؟ ضلع وہاڑی۔ آہے وہاڑی، واہ جی واہ۔ اتھا کتنے دن ہو گئے آئے ہوئے؟ اتھے ہو گئے 6 دن۔ 6 دن ہو گئے؟ ہاں جی۔ کنی کنک وڈ چکے ہو؟ اے کنک بتھیری وڈی ہے۔ ہلا وڈ چکے پھر؟ ہاں جی۔ واہ جی، بڑی سپیڈ ماری رہے استاد جی۔ واہ جی واہ، نالو نال جناب تساں تکی سکنے ہو۔ ادھر ہی بھائی اور بڑی سپیڈاں لگے۔ ویسے پتہ کہ اس سیزن چ کنکاں نی کٹائی شروع ہوئی گئی۔ پرانے وقتاں چ اے ہونا سا کہ جناب لوک خود دراٹیاں چائی تے باڑیاں جانے ڈسے۔ تو ہن تو پتہ ہے کہ وقت بدلنے نال جناب عالی سسٹم تھوڑا چینج ہوئی گیا۔ اج کل لوک مزدور لائے تے جناب عالی کنکاں کٹوانے۔ واہ جی واہ۔ جی، السلام علیکم۔ ہاں جی استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، السلام علیکم۔ جناب، کتھے دا تہاڈا تعلق ہے؟ بورا ویہاڑی۔ بورا ویہاڑی، سارے ویہاڑی دے ہو؟ واہ جی واہ۔ کنک کٹ رہے ہو اج؟ کنا ریٹ چل رہا اج بیگھے دا اج کل؟ 6000۔ 6000۔ اپنے ہو تک ہاں اساں وی کہ جناب کس طرح کنک کٹنے۔ واہ جی واہ۔ اے نالو نال جناب اے تکنے جاؤ۔ لوگ کس طرح سپیڈا چ کنک کٹی جانی۔ واہ جی واہ۔ پہلا کرو۔ اساں پیاز فرید دے سفراں وچ۔ ہائے، واہ جی واہ۔ اج تائیں اپنے ونے آئے۔ ہائے، ہائے۔ اس گل دی اجے تائیں سمجھ نہیں آئی کہ جرم وچ پکڑے ونے آئے۔ ہائے، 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 میاں واہ جی واہ۔ پریشانیاں دی زنجیر دے وچ۔ ہالا۔ چواں پاسیوں جکڑے ونے آئے۔ آہا ہا۔ کوئی پچھے تاں پرشاد چھڑیندا ہے، ہاں خیر وچ وکڑے ونے آئے۔ ہائے ہائے میاں واہ جی واہ۔ او آندا جی۔ جی جی۔ او آندا جی، اساں ٹھل کچیا گڑیا لنگھ پار ونجاں ہے۔ آہا، واہ۔ مینوں ودھ وچکار لڑائی نہیں۔ آہا۔ جیڑا پہلی من تے قاصد وسدا ہے۔ ہائے، قاصد۔ سائیں نہیں۔ اے ماڑا بھرا مشکا ماڑے ال دکھی لگنا پیا۔ بھرا کوئی عشق نا۔ چا جوڑ کری تے جند نکلے، مینوں پیکا کفن پوائی نہیں۔ ہائے، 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 واہ جی واہ، میں جی کے نیت تے آئی ہے دس غربت۔ آہا۔ ادھی رات آ بوا کھڑکایا ای۔ ہائے، واہ جی واہ۔ کسے ہور دی ونڈ مہمانی کر، ہکو ایہو گل نظر چ آیا ای۔ ہائے، واہ۔ اکھ نوچ نقیب دی کڈھ دب جا۔ ہائے۔ اسحاق دا جو ہمسایہ ای۔ واہ جی واہ۔ کچھ پار چلا ونج کڑمیاں تو، متاں مسے مسے رات رہائے۔ ہائے، ہائے، ہائے۔ پٹھیاں دی۔ ہائے، جان پٹھیاں دی۔ ہاں جی۔ اچھا۔ مڑ گھر وچ ڈور نو تاں رکھیے۔ ٹھیک، ٹھیک۔ ظالم سردار دی واہی دے وچ نہ لت رکھیے، نہ بانہہ رکھیے۔ ہائے، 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 میں آنا۔ نت جھنجھوڑ بولو جو۔ اے جناب تکی سکنے ہو، نالو نال جناب عالی سارے کنک کٹنے پے تے جنے دا استاد اور جناب عالی نال اساں کی کوئی تھوڑے جے ٹھپے سنائی رہے۔ سناؤ جی، بسم اللہ کرو۔ ایویں نت جھنجھوڑ کے غیرت نو۔ آہا۔ نہ عاجز ماری تھاں رکھیے۔ ہائے، ہائے، تھاں ماں رکھیے۔ واہ جی، واہ۔ بنیا تو نہ مجھ رکھیے، نہ گاں رکھیے۔ ہائے، او زندہ باد جی، او جنیا جی، اوئے، جی، اوئے۔ اب غربت آندی ہے جی، نہ بن ہوشیار حیاتی ہووی۔ واہ جی، واہ۔ مینوں چھڑک نہ دے جذبات اچ۔ ہائے۔ نہ ٹائم ونجا، نہ دید چرا، نہ دید چرا گل بات اچ۔ آہا۔ میرا ڈھل گیا بچپن، عمر ہو گئی۔ ہاں۔ اسحاق تیری خدمات اچ۔ واہ۔ اکھ پرت تے ویکھ میں غربت آں، بھل شکل گیا ہک رات اچ۔ ہائے، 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 واہ جی واہ، زندہ۔ تیرا لٹی نہ جاوی۔ ہائے۔ ایسا بیٹھا تے گھٹ پلائی ونج، اچھلدا جاندا لٹی نہ جاوی۔ آہا ہا ہا۔ مزہ آئی گیا استاد جی۔ اور کوئی ٹھپا سناؤ نا، کوئی دکھی جا۔ بندہ ہتھے آیوں بیلی چوٹیاں دا، ہائے۔ سردار نو میں کی کرنا ہے؟ ہائے۔ سچے پیار والا مینوں مل گیا ہے، جھوٹے پیار نو میں کی کرنا ہے؟ ہائے، ہائے، ہائے۔ جیڑا بھج کے ہلدا یار ہو جاوے، اس یار نو میں کی کرنا ہے؟ اچھا۔ تو مینوں زلفی پچیا نہیں، پریشان نو میں کی کرنا ہے؟ ہائے، ہائے، میں نا، کیا بات ہے دوستا۔ زبردست۔ اور تھک گیا ہے ہن۔ استاد کہ مہربانی یار، شکریہ بہت بہت۔ ماشاءاللہ بڑے بھائی ملے کنکاں کپنے پے۔ تکو کہ لوگ مزدوری نی خاطر کڑی کڑی جناب عالی جگہ تھوں اچھنے مزدوری۔ اور جناب پلیز انہاں لوکاں نی جناب عزت کریا کرو۔ انہاں کی جناب جیڑی مزدوری انہاں نی بننی پوری دیا کرو۔ تکو کہ اس کڑکتی دھوپ وچ کنک کٹنا ایک آسان گل نہیں۔ میں اپنے بھیناں بھراں کی اتنی ریکویسٹ کرساں کہ جناب انہاں نا خیال رکھیا کرو، روٹی ٹکر انہاں کی چنگا دیا کرو، چنگے تو چنگا انہاں کی کھواؤ، تے تاکہ اپنے وطناں چ جا کے دسن کہ یار کشمیر دے لوگ بڑے چنگے ہیں۔ ہن کوئی آخری پیغام دسو تے پھر اللہ سوہنے والا ہو۔ چلو، کوئی بولو۔ بندہ کنڈیاں دے قلف پرانے ہو گئے، چھڑی پتل دی تار نہ لتھی۔ ہائے ہائے۔ کئی موسم پلٹیاں زندگی وچ، چکا مست بہار نہ لتھی۔ واہ۔ حقہ انج ہاشمی موت کنڈ چا کیتی، بھرے شہر چ دھار نہ لتھی۔ ہائے ہا۔ ہنجو ہنج رخساراں دیاں لڑیاں، سوئی رکھن دی تھار نہ لتھی۔ ہاں ہاں ہاں۔ انہاں لکڑ چری وچ آ، اوہ بن کھان ویندا ہے جیندی عزت کری وچ۔ اچھا، واہ جی واہ۔ ٹھیک ہے دوستو، اللہ سوہنے والا، اپنا خیال رکھیا نے تے زندگی رہے تے انشاءاللہ پھر بھراں کی ملساں۔ انشاءاللہ، بائے بائے۔ تکی سکنے ہو کہ نکے بچے نہانے پے، تکو جی، واہ جی واہ، ایک پرانی یاد تساں تازہ کرو۔ استاد جی، چھال مارو نا، کہ ماں بچیاں جانے۔ واہ اوئے، واہ جی واہ، میانا، واہ۔ واہ جی واہ، اے تکی سکنے جناب عالی بن سائیں نے مقام پر اتھے بنی وچ جناب عالی بچے نہائی رہے۔ ایک اساں کی پرانی یاد تازہ کروائی۔ ہاں جی، کیا حال ہے خان بھائی؟ روزہ نہیں رکھا؟ کیوں نہیں رکھا یار روزہ؟ اے جناب تکی سکنے نالو نال جناب عالی بچے نہانے پے۔ واہ جی واہ، ایک پرانی یاد تازہ کروائی ہے کہ پرانے وقتاں چ وی لوک اس طرح ڈاویاں چ نہانے ہونے سے۔ واہ، واہ دوستا، واہ۔ اوئے ہوئے ہوئے۔ زبردست۔ اج جناب عالی ولاگ ماڑا مکس ہوسی، دیسی ہوسی، اے نال کنکاں نا جناب عالی تساں ذکر کرساں، جناب عالی بچے نہانے پے، اے جناب عالی تساں اج تساں نے اگے اے وی پیش کری اوڑساں۔ واہ جی واہ، تھینک یو۔ اے نالو جناب ساری بن صحیح ہے۔ اے نال دربار ہے جناب عالی۔ تے نال اس نال بن ہے، تے اتھا جناب عالی بچے نہانے پے۔ اج میں آیا واں بن سائیں سائیڈ، ریپر سائیڈ جساں، اتھا جناب عالی مختلف لوکاں نال ملساں، تساں کی دساں کنکاں کس طرح کٹی رہے، نالو نال اے وی تساں اج ویو، ایک پرانی یاد ہے بھیناں بھرا کی اج تازہ کروائی ہونے آں۔ جی ناظرین، تساں اے تکی سکنے ہو کہ اج کل ایک جدید دور وچ جناب عالی وائپر وی شروع ہوئے پے، جس نال گندم نی کٹائی کیتی جانی۔ واہ جی واہ، ایک نویں یاد ہے کہ پہلے وقتاں جناب عالی لوک ہتھ نال کٹائی کرنے سے، اج کل بھائی اور جناب عالی تکی سکنے ہو اے مشین نال کٹائی ہوئی رہی۔ واہ جی واہ، بڑی تک خوبصورت جناب عالی کٹائی ہونی تے نال جناب عالی گڈی بنھن جانی۔ واہ جی واہ۔ علیکم۔ ہاں بچے، کیا نام ہے تمہارا؟ عمر۔ کدھر کا رہنے والا ہے؟ رائے پر۔ رائے پر۔ جی۔ ادھر کیا یہ گندم کی کٹائی کر رہا ہے؟ ہاں، گندم کی کٹائی کر رہے ہیں۔ اچھا، کتنے دن ہو گیا سٹارٹ؟ یار، میں نے دیکھا ہے کہ ڈیم پہ موسٹلی ساری مشینیں کاٹ رہی ہیں، وہ مزدور نہیں آئے کاٹنے والے ادھر؟ مزدور ابھی نہیں، ابھی گڈیاں بنھنے والی مشین آئے ہیں۔ اچھا، یہ ساتھ کاٹ بھی رہی ہے اور باندھ بھی رہی ہے؟ باندھ بھی رہی ہے۔ او میاں، زبردست، زبردست۔ ہاں جی، تساں کیا نام ہے؟ انور۔ انور خان۔ کدھر، ریپر رہتا ہے؟ جی۔ واہ جی واہ۔ تے اے ناظرین، تساں تکی سکنے ہو کہ ماشاءاللہ اے مشین نالو نال آئی رہی تے نال نال جناب عالی اے گڈیاں وی بنھی جاسی۔ اے تساں چیک کرنے جو اے بھائی ہور اچھے پے، انہاں نال جناب گپ شپ مارنے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر ہے۔ سب سے پہلے خان بھائی، اپنا نام بتاؤ۔ احسان خان۔ احسان خان کدھر کا رہنے والا ہے؟ رائے پر۔ رائے پر۔ ادھر کا مقامی ہے؟ کتنا ٹائم ہو گیا ادھر آئے ہوئے آپ کو؟ ہماری پیدائش ہے۔ پیدائش ادھر کا، آپ کے بزرگ والد وغیرہ ادھر آئے تھے؟ جی، جی۔ یار، میں نے دیکھا ہے کہ ادھر گندم کی کٹائی زیادہ تر مشین پہ پورا ڈیم پہ ہو رہی ہے، کیا وجہ؟ گرمی ہے، روزے۔ روزے، مزدور نہیں آ رہے؟ مزدور آ رہے ہیں، بہرحال وہ پیسے اتنے مانگ رہے ہیں، اتنے کی کنک نہیں ہوتی ہے۔ اچھا، تو یہ اس کا کیا ریٹ چل رہا ہے مشین کا؟ اس کا چل رہا ہے 4000، 3500۔ 4000، 3500۔ جی، جی۔ یہ ساتھ کٹائی بھی کرتی ہے اور ساتھ باندھتی بھی ہے؟ باندھتی بھی ہے، ٹینشن نہیں ہے، مالکوں کو کوئی ٹینشن نہیں ہے۔ واہ جی واہ، ایک نویں یاد ہوئے گی۔ میں نال دساں، چلو کٹو بلے بلے۔ جی ناظرین، تساں تکی سکنے ہو نالو نال سلو بولو۔ اے کٹنی وی جانی تے نال اے مشین بنھنی وی جانی۔ واہ جی واہ، اے جدید ٹیکنالوجی آئی جس تکی سکنے ناظرین۔ اے تکی کنو اس کتنیاں خوبصورت گڈیاں وی نالو نال بنھی ہوڑیاں۔ میں آنا زبردست، زبردست، مزہ آئی گیا۔ واہ جی واہ۔ تساں تکی سکنے ہو کہ جناب عالی گندم نا سیزن کٹائی شروع ہے۔ اے میں اس ٹائم موجود ہاں ڈیم نے ایریے چ۔ اتھا تک میں تکیا کہ موسٹلی جناب عالی کنکاں زیادہ کٹن گیاں، کوئی چند اک رہنیاں۔ اور اتھا تساں اج اس سال مزدور بڑے گھٹ آئے اور اس ٹائم زیادہ تر لوگ مشین نال کٹوائی کرانے پے۔ اس میں پتہ ہے کہ آسانی ہوئی جانی۔ جناب عالی، مزدور اج کل مشکل ملنے۔ نالو نال تساں تکی سکنے ہو کہ اے ڈیم ہے جناب، تساں پتہ ہے بلیں بلیں گئیاں ٹری پیاں، کنکاں کٹن گیاں۔ ہن اگے ڈیم چڑھسی، میں آنا کہ کیا نظارے۔ اور تکو اساں نا ڈیم ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ واہ جی واہ۔ اے تک کہ نالو نال جناب عالی گئیاں مٹھیاں مٹھیاں جائی رہیاں، چری رہیاں۔ اے باوا نال آئی رہے۔ اج نا ولاگ تساں کی بھیناں بھرا کی مکس دساں، تساں کی بھیناں بھرا کی اج ولاگ لگسی بڑا سوہنا۔ اے باوا آئی گئے جناب عالی۔ السلام علیکم باوا جی۔ باوا جی کیا حال ہے؟ کیا ناں سن باوا؟ کتھا جناب رہنے ہو؟ ریپر۔ تے کدھر جولیاں نے؟ ادھر چارنے ہو؟ اللہ، اور سناؤ؟ روزے کیسے جائی رہے؟ بہترین۔ واہ جی واہ، تکو گئیاں بابا۔ ٹھیک ہے بابا، بلے بلے ٹری بو۔ اللہ سوہنے نے حوالے۔ اے تکی کنا بابا ماشاءاللہ بڑے، اللہ تعالیٰ بابے صحت دے۔ تکو بابا جناب بلے بلے ڈیمے سائیڈ ٹری پے۔ ہاں بابا، آواز مارو ہاں ایک باری۔ آہا، للکرا۔ آہا۔ واہ جی واہ۔ تساں تکی سکنے ہو کہ ماشاءاللہ تساں پتہ کہ کنکاں نا سیزن سی تے کنکاں وغیرہ پکی گیاں۔ تکی سکنے ہو مزدور جناب عالی گڈیاں بننے پے۔ اور تساں پتہ پرانے وقتاں جناب دراٹی نال دوئے سسٹم چلنے، اج کل جدید دور آئی گیا۔ اج تکو بھائی اور مشیناں نال جناب عالی کنک کٹی رہے۔ واہ جی واہ، اے کوئی کی نویں یاد آ، تکی سکنے نالو نال۔ واہ جی واہ۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب تو پہلے بھرا اپنا نام دسو۔ محمد یونس۔ کتھا جناب تساں تعلق ہے؟ ملتان۔ ملتان تو آئے ہو؟ کنے دن ہو گئے تانوں اتھے آئے ہوئے؟ تقریباً ہو گئے نا 4-5 دن۔ 4-5 دن۔ اے مشین آندی نے؟ جی، جی۔ ہتھاں نال نہیں کٹنی؟ پہلے تساں پتہ، پہلے وقتاں جناب لوگ ہتھاں نال کٹنے سے، ہن جدید دور آئی گیا، ہن مشیناں آئی گیاں۔ مشین نال کٹنے سے۔ تے کتنے تقریباً ٹائم ہوئی گیا اس مشیناں نے تے کنکاں کٹنے ہو؟ تقریباً ہو گئے نا 8-10 دن۔ 8-10 دن۔ نہیں، پہلے بھی کوئی کٹنے رہے سو یا فرسٹ ٹائم ایکسپیرینس ہے تہاڈا؟ پہلے بھی کٹنے رہ گئے۔ ہاں، کوئی 4-5 سال ہوئی گئے سن؟ جی، جی، جی۔ صحیح، تھینک یو ماڑے بھرا۔ کٹو، میں ذرا تکاں ہاں کس طرح مشین کٹنی ہے اج۔ اے وی اج بھیناں بھرا کی نویں چیز دسنے آں۔ جی ناظرین، اساں تکی سکنے ہو کہ ٹریکٹر ہن سٹارٹ ہوئی گیا، اس نے اگے مشین ہے، نالو نال جناب تکنے جو اس طرح کنک، واہ جی واہ، اے کوئی نویں یاد ہے، تکنے جو نالو نال مشین ہے تکنی جانی۔ واہ، اے تے ہوئی گئی جدید ٹیکنالوجی۔ واہ جی واہ۔ اساں کی ایک نویں یاد تازہ کرا گیا۔ مختلف جگہ پر جساں، اساں مختلف ٹولیاں دساں۔ اج نا ولاگ بھیناں بھرا کی لگسی بڑا سوہنا۔ واہ جی واہ، تکی سکنے نالو نال۔ واہ جی واہ، 1 منٹ ہے جناب، انہیں بھائی ہوراں پرتی ماری کنک۔ استاد جی، کی حال ہے؟ خیر خیریت جی۔ سب تو پہلے اپنا نام دسو۔ ممتاز۔ کتھے تو اج؟ مستری ممتاز، ضلع سرگودھا۔ ہائے، ضلع سرگودھا۔ ہاں، پنجاب دا رہن والا۔ اچھا، کنے سدال موڑ اے، لکڑی والی دکان۔ اے باڑی میں راہی ہوئی ہے کنک والی۔ اچھا، تاں تے تہاڈو ٹھیکے اوپر۔ ڈڈیال چ کتنا ٹائم ہو گیا ہے؟ 40 سال۔ ماشاءاللہ، بڑے پرانے ہو گئے ہو۔ بہت پرانے۔ جم جمٹ گئے ہو تھے۔ ہاں۔ واہ جی واہ۔ اے کنک کٹا رہے ہو اج؟ کنک کٹا رہے ہیں اج۔ مزدور لائے ہوئے نے؟ لائے ہوئے ہیں جی۔ اج کل کی ریٹ چل رہا کنک دا، بیگھے دا؟ اے 5000، 4000، 6000۔ مختلف، جڑا ہر بندے دا مختلف ریٹ ہے۔ ہاں، مختلف ریٹ ہے۔ تاں تساں دوئے مزدور کیاں نہیں لائے؟ تساں آخیا کہ نہیں، او مزدور نال کٹدے سی، تھوڑا جہا کنڈا سی۔ اچھا۔ تے اس مارے نالے پئی اے جلدی ہو جاسی، مزدور بہت دیر لاندے سن۔ اچھا۔ ہاں۔ تسی آ کے مشین نال کٹوا دیے؟ مشین نال کٹوا دی۔ واہ جی واہ، تھینک یو ماڑا بھرا۔ جی ناظرین، اساں تکی سکنے ہو کہ ٹریکٹر بلے بلے آئی رہیا۔ تو تکو ماشاءاللہ کتنی خوبصورتی نال جناب عالی کنک کٹن ہونی۔ واہ جی واہ۔ اے نالو نال چیک کرنا جو۔ زبردست، میں آنا کہ کیا بات ہے۔ خان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب سے پہلے خان بھائی، اپنا نام بتاؤ یار۔ سراج۔ سراج خان۔ ہاں۔ کدھر کا رہنے والا خان بھائی؟ دیر۔ دیر۔ یار، تمہارا علاقہ تو یار بہت ہی خوبصورت ہے یار۔ کتنا دن ہو گیا ادھر مزدوری کرتے ہوئے؟ کتنا ٹائم ہو گیا تمہیں مزدوری کرتے ہوئے ادھر؟ 6 سال۔ 6 سال ادھر ڈڈیال ہی رہتا ہے؟ ہاں۔ کہاں پہ؟ وہ زمان چوک۔ زمان چوک۔ ہاں۔ تو ادھر ابھی یہ گاڑی باندھ رہا ہے یہ والا کنک کا؟ ہاں۔ اچھا، اور سناؤ، مزدوری ہو، اس کے علاوہ اور کیا کرتے ہو؟ بس لینٹر کام کرتے ہیں۔ لینٹر کام کرتے ہیں۔ ٹریکٹر پہ کام کرتا ہے؟ یہ لینٹر والا۔ اچھا، لینٹر والا کام کرتا ہے۔ واہ، تھینک یو ماڑا بھرا، شکریہ۔ السلام علیکم۔ استاد جی، کی حال ہے تہاڈا؟ سب تو پہلے اپنا ناں دسو جنے۔ عبدالعزیز۔ تہاڈا کی ناں جناب؟ عبدال؟ غلام مصطفیٰ۔ غلام مصطفیٰ، ماشاءاللہ۔ تہاڈا کیا نام ہے جی؟ یاسین۔ یاسین۔ حالا میں بہو کہ ڈڈیال جناب، تساں کی کنکاں کپنے کتنا ٹائم ہوئی گیا؟ اج تو 5-6 دن ہو گئے۔ 5-6 دن۔ کٹنے ہو یا صرف گڈیاں بننے ہو؟ گڈیاں بننے۔ گڈیاں بننے ہو۔ اے کم شروع کیتا ہونے۔ ہاں۔ کنکاں نے کٹن ہونیاں؟ نہیں، نہیں۔ اوکھیاں ہی ہیں۔ کوئی کٹے گھندے ہیں نا، مسئلہ کوئی نہیں، پر ریپر نال لگے ہوئے ہیں۔ حالا مشیناں نال لگے ہوئے، تساں آخیا کہ دستی دستی گڈیاں بنیاں ہیں۔ تساں جلدی جلدی کم کری ہونا، شارٹ شارٹ، گرمی ہے نا۔ تے روزے کیسے جائی رہے؟ بہترین جائی رہے۔ واہ جی واہ، تھینک یو ماڑا بھرا، جزاک اللہ۔ نہ، ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست، تھینک یو۔ کم کرو، بنو، میں گڈیاں تکاں کسا بننے ہو۔ ہاں، بنو، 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 بنو۔ ہاں، آ تکی سکنا ناظرین کہ استاد ہور بڑے سپیڈاں جناب عالی گڈیاں بنی رہے۔ اے اساں کی ایک پرانی یاد بھیناں بھرا کی تازی کروائی اوڑو۔ جی، جی۔ جی ناظرین، اساں تکی سکنے ہو کہ ماشاءاللہ تک استاد ہوراں گڈی بنی گھندی تے ہن دوئی گڈی پر ٹری پے۔ ایک وی بھیناں بھرا کی پرانی یاد اساں تازہ کروائی ہونا۔ واہ جی واہ۔ اے استاد ہور تکو نا، بڑی سپیڈ ہے جناب عالی، گڈی بننے پے کنکے نی۔ تساں پتہ کہ ہن سیزن شروع ہوئی گیا کٹائی نا۔ او کہنے ہونے کنکاں پکی گئیاں۔ پکی گئیاں۔ واہ جی واہ۔ پنجاب دی روایت شروع ہوئی گئی۔ روایت شروع ہو گئی ہے۔ پنجاب دی۔ واہ جی واہ، کی بات ہے تہاڈی۔ اے تکنے جو نالو نال ناظرین۔ فون کر کے پچھاں گھر بھئی اسمان چینل تے مارو نا کلک۔ ہاں، بالکل۔ واہ جی واہ، زبردست، تھینک یو استاد جی، مہربانی۔ اساں تکی سکنے کہ پرانے وقتاں نی یاد تساں کی تازہ کروائی اوڑاں۔ تکو کنکاں نے سیزن ہے جناب عالی، کنک کٹی تے ٹریکٹرے پر لدی جانی، پر پرانے وقتاں ٹریکٹر اتنے تے نہیں ہونے سے، پر پھر وی تساں کافی پرانی یاد کری سکنے، اس کی وی آخی سکنے ہو۔ اے تکو باوا ہور جناب عالی ٹریکٹرے پر کوٹھے پر چڑھے ہوئے تے جناب عالی گڈیاں رکھنے پے۔ واہ جی واہ۔ السلام علیکم باوا۔ باوا کیا حال ہے، ٹھیک ہو؟ اے تکو نا باوا جناب عالی گڈیاں جناب ریچی رہے ترتیب نال۔ واہ جی واہ۔ تساں پتہ کہ سیزن آئی گیا کنکاں نا۔ واہ جی واہ۔ ایک اساں کی یاد تازہ کروائی ہونے آں۔ اج نا ولاگ جیڑا نا سارا کنکاں پر ہوسی۔ اج بھیناں بھرا کی لگسی ولاگ بڑا سوہنا۔ ہن اگا جلنے آں اساں۔